تلفزيون إيرترايو عزو سلامتنا تقبلوا زغبركم تعزبتنا كمي تمسين لهم سنبت كلتا ترغلتشن عسران كلتا مشس تدالو زيناهم سنادو نفل مالونا مساهم تصنح ميكي على حدقو فلماقن أرس زينا سنسرعات قرب قبري حاربين رمضان محمد نور بلوع المعارك تفتشن شنفر مصري عبدو بحري زواج شواركان تفضلوا بمقام أول تنسرح كرتشين إسران كرتنزل لومي بستقبر مراتات إسران سلسن زيقاتات بكورونا فيروس من كافون كرقاقزن كل عصوت وشعات دما تفانيو عبزيناتات وطعية بأمريكان أوروبان متن ملكفتي كورونا فيروس باسكا في درجة مهرالو واقع ندادية وشتي زحالف عصوت وكل تعمتات زل على وسخ كم زرعي تقينزو إسرائيل أبو وشمد غازة لعل زكب علامات انقصاص حماس مدقعت عير أكايدا زرزر زينا ونات صحفي زباوي جنبار حرنة إرتراز نبرة قديم تقالاسين أبنتا ومرحن حربينيا بتصاي رمضان محمد نور بعسران شعاتن تحساس كلتشن عسران حدن أبي كارتون سودان بحمام كمسة زكريم سنسرع قبرو دما لومي مكان مقابر حربينيا تاسمرة بلوع المعارك تفتسمو بملكع صبصاب زتدالو تحستو يسعب سنسرعات قبري قداماي وانا صحفي هزباو جنبار حرنة إرترا زنبرة قديم تقالاسين أبنتاوي مرحن حربينيا بتصاي رمضان محمد نور لوم سنبت كلتا تطريخ للتشحن إسران كلتان بلوع المعارك تفتسمو أبتي بريزيدنت إسياس أفورقي لعلوات سبسلطان منغستن جنبارن عززت سراويت كمون مرحت هيمانوتن بيتسبن مقالستون استساتفو سنة سرعات زتنبه حتير تاريخي واتسوق أبشحن جاعت ميتن سوسان أربعتن ناب سورا زتتنبرن أبتقادرلو حرنة إيرترا كومشنر رابعي كفلو خوينو زقلقلن حربينيا رمضان محمد نور كاب 83 عمتات عدميو إتن 57 أبقالسن هاقراوي ناتنتن هنسات هاقرن زحلفة وفوين بأرأينت زتقاسن مرحين يروم كاب مسرت هزبا وحيلتات حرنة إيرترا زخونة أبقدماي ودباو قبايا دما وانا تحف خوينو زتمرتن نعسرت عمتات بزمزنة زيزا قلقلن تقدالاي رمضان محمد نور أب ممسرات كفل فتحي هزباو جنبار حرنة إيرترا مريح تراكم تتعوتن نفلما حلافنايت كفلن كم زنبرن دحرنا تندما كساب شحن 994 صحافي فتحي أما حدارة أوراجا دنكاليا مينستر فتحن مينستر زباوي من محدارن كوينو بتوفاينت زقلقلن ببلحن أرأينتن زمرحن حربين يوم أبسلساي ودباوي قبائي هزباو جنبار شحن 994 بفقادو كاب مرجع مريحنة سكوان تورده حربين رمضان كساب ألتا مسوقتو قالسو نداق مهنت اتحقرن مكلخال علاونتن زقصلن هاقراوي قبو بملئات صفت أمن تقالا سايوم عرفتنا كنزا مسألة لعلواي مراحن كبور بصعين نهاقرن هزبن عبي كسارا كواتخونه بصعي رمضان محمد نور أبتي استوحبو عمري بمولو عقمون بلحون نهاقرون هزبن توفيو زسرحي أبنت كوينو زمرحن زك على سن هاقراو قبو بملأت زفتسمه تقالاساي بمخانو نتو بزح زعمملو زفريلون قعزو هيوتو بحابنن عبي خبرن إنا ذكرنا إنا نفانو زلنا أبت السنسرعات بريزيدنت إسياس أفورقي باسم هزباو جنبار نديمقراسين فتحن أتو يمانة قبراب باسم مينستر مكلخال حلقة تغلال ستاف جنرال فيليبوس والدي يوحنس
كمون بسم سدرابيت ودو كامل رمضان محمد نور نكبر سوء أخلي العنبابة أمبيرام قديم تقالاساين أبنتاوي مرحن حربين رمضان محمد نور بزنبرت عنا وتقم أبكارتوم سودان حكمنا ونابيوت إنا تقبروليو بإسران شعاتن تحساس كل تشحن إسران حدن أب مبل 83 عامت عبيو تسويهم منغستي إرتران هزباو جنبارن ديمقراطن فتحن بمسواتي أبنتاوي مرحن قديم تقالاساين تقدالاي رمضان محمد نور تسمعو مرير حزن إنا قلتو نملا حزب إرترا نسدرابيتون مقالستون صنعتي هابكم صنعتي هابنا يبلو ጨንፈር ሚስሪ ሃብቲ ባሕሪ ዞባ ጋሽ ባርካ ዝርግሕን ተጠቃምነትን ዓሳብ ሕብረተሰብ ንምስፋሕ ኣተባባዕ ስራሕ ከም ዝዓመመ ካብ 28 ክሳብ 30 ታሕሳስ 2021 ናብ ከተማ ባሩንቱ ኣብ ዘቃንዖ ገምጋም ሓቢሩ ሓላፊት ጨንፈር ኣቶ መኮነን ግርማይ ኣብ ዝሃቦ መግለጺ ቀጻልነት ዓሳ ከም ምግቢ ንምውሓስ ኣብ ምክታል ዕቤት ኣብ ዲጋታት ዝተዘሩ ዓሳታት ከምውን ዝተፋርዩ ዓሳታት ኣብ ጥቕሚ ሕብረተሰብ ንምውዓል ዝተኻየደ ጎስጓስ ከምውን ጽልዋስ ተዋሃባ ዝተምህሮታትን ስልጠናታትን ኣብሪሁም ከም ውፅኢት ናይቲ ዝካየድ ዘሎ ጻዕሪ ብማሕበር ዝቆሙ ገፈፍቲ ዓሳ ከም ዘለዉ ንጥፈታቶም ዘተባብዕ ምዃኑ ብምሕባር ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ንምዕባልኦም ዘድሊ ምትሕባር ይገብር ከም ዘሎ ኣረዲኡ ሓላፊ ኣሃዱ ልምዓት ዓሳ ኣቶ ብርሃነ ተኽለ በወገኑ ኣብ ዞባ ጋሽ ባርካ ተደኪነን ዝርከባ ንቑጣታት ልምዓት ዓሳ ንምሕያል ይስራሕ ከም ዘሎ ብምጥቃስ مكفاف عسان وتصيتون معباي زحجز ناوتي تأتاتو كم زلو إذا دما أبي متن زقفاف عسان من ملات قلب عداغان بغليلو زي تمت أصواتو يقبر كم زلو قليسوم يتز السلاسل مدبات أفلوتون نقحاتن زيقاتات كب بمبال تربحتي سقع عسا كم زغونو نمكبار كم زغونو زحبر حالا في أهدو بقعات عسان مكتالن أتو تزفاهي وتزفاتي دما عسا زي تزرعلن ديقاتات نغزرعلن كاب ناي متساي مدبات مغانو أنتيرون أبلات معبرو قففت عسا بوغنوم تبقاقيسو بزلو سرح نقحات حبرتسب نعابي متسسل زلو نزيارة وتسيتاو سرح حسرت مسارحيتات كما لأن سلطناتات بغتسال كوهابن أزخاخيروم نابع علتاوي تصبصاب ملكفتي كوفيد عصوتو جعت من سجر حابريتها كامي ستعنام لوميا بممرمرن موشبن ماكلات زواتات ماكلن دوبن بستقرنا لابراتوري مرمراتات 23 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصلو نساتهم دو 21 كاب زوبا ماكل مال 6 كاب موشبي ماكل 15 دما كاب ممرمر ماكلات كوينوم ادراشوم 3 كاب گجرت 2 كاب دق شحاي ححد دما كاب گزاباندا عداغ حموس وقرتي سجنيتي اغريا ماكل كتما حزحز قشت دنبسنبلن قحيدون كمون كلتا كاب ممرمر ماكلات دوباروا زوبا دوبوبيا زكم زيلن كله كورونا فيروس ترغيبوم اب هوسبيتال زوبا ماكل تعقيبوم كنكن كيغبروا لهم صنحو 10 زيغاتات حاويهم تفانهم بز مسرت طلالا قصري بكورونا فيروس ترفو زيغاتات كسابلومي 8449 بصيلو 7777 كابزيوم حاويهم زو تفانو 76 بموز تفليو كلتا ميتو دما جنا اب هوسبيتالات تعقيبهم زركوبيوم منيستر تعنا كلتا طري كلتا شحن 20 كلتن تساتفو حزبية بمربات لمعات بحافشا بوفراتات معقاب ماين حملن متصقان مسمرات مقعزيان دما بفلاي عزوز كم زنبر ممحدار نوزوبا ناقفا قريتهم مسام حضرتي كبابي عبيت عدي مرحتا هيمانوتن ناي سرح مشارختن ابستا قبل ركب أما حضرتي نوزوبا تو يعقوب إدريس اب زهابو مجلسي اب كلتشن 20 حادن زت سلاسله ماين حمدن معقاب نتفتات كمون مسرحن متصقانن مقبت صرقاتات ناقفا رورا ناقفا اقرعن ناقفا فعابتن زتقال العمام بوهدت كلهم اكالاتن تساتفو حزبنا معكم زنبر ابريهم بزيكازي مسناوي حرشاتات ماريتن اقرعن كم تتصقنه كوم زسرتو مربات كبابياوي صريد دما بسفيحو كم تتكبره زحبراتو يعقوب زاغيد تساليطو زلو مربات دمر وصيت نقوح تساتفو كم زخونه بمبرا قصالنتو موحسن ناب زبرخ درجات غبار مسغغارن
ካብ መደባት 2022 ከም ዝኾነ ኣፍሊጦም ተሳተፍቲ ኣብ መወዳእታ ኣብ ከባቢኦም ዝርከብ ዘይጥጡሕ ጽርግያ ልዕሊ ዓቕሞም ስለ ዝኾነ ናይ ማሽነሪ ደገፍ ክግበረሎም ሕጽረት መጸበይ ነፍሰ ጡራትን እርጋን ኣምቡላንስን ቆላሕታ ክወሃቦ ተሳታፍነት ኣብ ማዕደ ትምህርቲ ንምዕባይ ድማ ተራ ወለዲ ክዓዝዝ ዝብል ርእይቶታትን ለዋታትን ኣቕሪቦም ኣብ ዞባ ማእከል ዞባ በሪኽ ነበርቲ ምምሕዳር ከባቢ ቁሸት ዑናጉዶ ብምኽንያት ሓድሽ ዓመት 2022 ብሓደ ጥሪ ኣብ ጸዳዱ ዝተባሃለ ቦታ ወፈራታት ልምዓት ኣሰላሲሎም ኣመሓዳርቲ ምምሕዳር ከባቢ ኣቶ ተስፋለም ተኽለ ሃይማኖት ኣብ ዝሃቦ ቃል እቲ ወፈራ ዘካየድሉ ቦታ መግዛእታዊ ስርዓት ደርግ ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ ዝተማርኹ ተጋደልትን ናይ ውሽጢ ስርዓትን ዝርሽነሉ ዝነበረ ብምዃኑ እቲ ወፈራ ፍሉይ ትርጉም ከም ዘለዎ ገሊጾም ነቲ ኣብቲ ከባቢ ፋሒሉ ዝተቐብረ ዓስከሬናት ሰማዕታት ብምእካብ ግቡእ ኣብ መቓብር ሓርበኛታት ከም ዝዓርፍ ንምግባርን ቀጽር ናይቲ መቓብር ሓርበኛታት ንምንዳቕን መደብ ከም ዘለዎ እውን ሓቢሮም ጸሓፊት ህግደፍ ኣብቲ ንኡስ ዞባ ወይዘሮ ራህዋ ቀለታ ብወገና ዓስከሬን ሰማዕታት ንምእካብ ኣብ ዝካየድ ንጥፈታት ኩሎም ኣካላት ኣበርክቶኦም ክዕዝዙ ጸዊዓ ኣመሓዳሪ ንኡስ ዞባ በሪኽ ኣቶ ተስፉ ፍስሓ ድማ ነቲ ብምኽንያት ሓድሽ ዓመት ዝተወደበ ወፈራ ብምጓስ ዓስከሬን ሰማዕታት ንምእካብ ወፂኡ ዘሎ መደብ ንምስማር ምምሕዳር ንኡስ ዞባ ካብኡ ዝሕተት ኩሉ ከም ዝፍጽም ኣረጋጊጾም ዝኸበርኩም ተዓዘብቲ ዝስዕብ ሃገራዊ ዜናታት እዩ ምክታልኩም ክቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናጽለ ክብራት ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዚና ነመስግን ዜና ወጻኢ ኣብ ኣሜሪካን ኤውሮጳን መጠን መልከፍቲ ኮሮና ቫይረስ ብሓፈሻ ሓድሽ ጀር ኦሚክሮን ድማ ብፍላይ ብኣሰካፊ ደረጃ ይንህር ከም ዘሎ ጸብጻባት ሓቢሮም ብመሰረቶም ጸብጻባት ኣብ ኣሜሪካ መጠን መዓልታዊ መልከፍቲ ኮሮና ቫይረስ ናብ ልዕሊ 320,000 ክብል እንከሎ ኣብ ብሪጣንያ ድማ ኣብዚ ሰሙን እዚ መዓልታዊ ኣስታት 120,000 መልከፍቲ ክምዝገብ ቀንዩ ብገምጋም ኣስታት 900 ናይቲ ኣብ ብሪጣንያ ዝምዝገብ ዘሎ መልከፍቲ ብኦሚክሮን ዝሰዓበ ከም ዝኾነ ክኢላታት ጥዕና ሓቢሮም ብዘይካዚ ኣብ ፈረንሳ መዓልታዊ ኣስታት 200,000 ኣብ ኢጣልያ ድማ ልዕሊ 140,000 መልከፍቲ ክምዝገብ ከም ዝቐነ ተፈሊጡ እቲ ተሪዮ ብፍላይ ኣብዚ ቅንያት ሓድሽ ዓመት መሊሱ ከም ዝነሃርዮም ጸብጻባት ዝሕብሩ ብደረጃ ዓለም ጠቕላላ መጠን መልከፍቲ ኮሮና ቫይረስ ልዕሊ 284 ሚልዮን መጠን ሞት ከዓ ልዕሊ 5.4 ሚልዮን በፂሑሎም ዋጋ ነዳዲ ኣብ 2021 ኣብ ውሽጢ ዝሓለፈ 12 ዓመታት እቲ ዝለዓለ ወሰኽ ከም ዝረኣየ ጸብጻባት ሓቢሮም ብመሰረቶም ጸብጻባት ዋጋ ዘይተጻረየ ነዳዲ ኣብ ዝተወሰኑ ኣዋርሕ ናይ ዝሓለፈ ዓመት ብ55 ሚእታዊት ከም ዝወሰኸ ተፈሊጡ ምውሳኽ መጠን ጠለብን ሕጽረት ቀረብን ቀንዲ ምኽንያት ናይቲ ተሪዮ ምንባሮም ኣብቲ ጸብጻብ ተጠቒሱሎም ዋጋ ነዳዲ ኣብ 2020 ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ ናብቲ ዝተሓተ ደረጁ ወሪዱ ምንባሩ ብሰንኩ ድማ ኣፍሬት ሃገራት ብኸቢድ ከም ተሃስያ ይዝከር ኢስራኤል ሎሚ ክልተ ጥርያ ወሽመጥ ጋዛ ብልዕሊ ዝርከባ ዕላማታት ምንቅስቓስ ሓማስ መጥቃዕቲ ኣየር ኣካይዳ እቲ ስጉምቲ መልሰ ግብሪ ናይቲ ብሓደ ጥሪ ካብ ፍልስጤም ናይ ዝተኻየደላ መጥቃዕቲ ሮኬት ምዃኑ ኢስራኤል ገሊጻ ዘላ ይኹን እምበር ብሰንኪ እቲ ኣብ ልዕሊ ዕላማታት ሓማስ ዝተኻየደ መጥቃዕቲ ብዛዕባ ዝወረደ ሰብኣዊ ክሳራ ዝገልጽ ሓበሬታ ዛጊድ የለን ኢስራኤል ኣብ ወሽመጥ ጋዛን ምዕረባዊ ገማግምን ብተካይዶ ተደጋጋሚ መጥቃዕትታት ሰብኣውን ንዋታውን ክሳራታት ክወርድ ምጽንሑ ዝጠቐሱ ጸብጻባት ወገን ፍልስጤም እውን ናይ መልሰ ግብሪ ስጉምቲ ከም ዝውሰድ የረዱ ኣብ መፋርቕ 2021 ኣብ መንጎ ሰራዊት ኢስራኤልን ምንቅስቓስ ሓማስን ብዝተኻየደ ምልዋጥ ተኹስን ሚሳይላትን ካብ ክልቲኡ ወገን ልዕሊ 250 ሰባት ከም ተቐትሉ ይዝከር ናይ መወዳእታ ዜና ቻይና ናብ ፕላኔት ማርስ ዝለኣኸታ መንኮርኮር ንመጽናዕቲ ዝኸውን ኣሰኣል ሓበሬታን ከም ሰደደት ማእከል ምርምር ጠፈር ቻይና ሓቢሩ እዛ ኣሰኣልን ሓበሬታን ነታ ብቐያሕ ፕላኔት እትፍለጥ ማርስ ንምጽናዕ ንቕድሚት ዝደፍእ ምዃኑ እቲ ማእከል ኣፍሊጡ
ኣብ ጠፈራዊ መጽናዕታት እወታዊ ገስጋስ ተመዝግብ ዘላ ቻይና ብድነ ናብ ዝተሸፈነ ክፋል ወርሒ መንኮርኮር ዝላኸት ናይ ፈለማ ሃገር ምዃና ጸብጻባት የረዱም ክሳብ 2030 ንጠፈራዊ ንጥፈታት ክትዕብልሎ ከም እትኽእል ትግለጽ ቻይና በብእዋኑ ሎንግ ማርች ብተባህለ ሮኬት 404 ሳተላይታት ናብ ጠፈር ከም ዝወንጨፈት ይሕበር ከም ኣካልቲ ጠፈራዊ ገስጋስ ቻይና ተሃንጾ ዘላ ናይ ገዛ ርእሳ መደበር ጠፈር ኣብዚ ዓመት እዚ ክዛዘም ትጽቢት ኣሎ ዜናው መሰናዶና ንምዛም ማርሳ ዜና ክደግመልኩም ስነ ስርዓት ቀብሪ ሓርበኛ ሮመዳን መሐመድ ኑር ብልዑል ማዕረግ ተፈጺሙ ጨንፈር ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ዞባ ጋሽ ባርካ ንጥፈታቱ ግምጋም ኣውትን ስራሕ 2022 ዘድዩ ሎሚ ብዝተገብረ ምርመራታት 23 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጹን ከሎ 17 ድማ ተፋንዮም ኣብ ኣሜሪካን ኤውሮፓን መጠን መልከፍቲ ኮሮና ቫይረስ በሰካፊ ደረጃ ይንህር ኣሎ ዋጋ ነዳዲ ኣብ ውሽጢ ዝሓለፈ 12 ዓመታት እቲ ዝለዓለ ወስኽ ከም ዝረኣየ ተገሊጹ إسرائيل وشمت غزة بلعل زركب علامات انقصاص حماس مدقعة آير أكايدا نلوم شسترالو زينا مستناو رابزي فتسم سلام كتالكم عزيزي مسكن مستورفو مرواتي ارتي وحرقوكم بوغنيغن سلام